شیخ صاحب، سوالے ہستیں، سوال چو اے وڑیں کہ قبر ءِ جو ہستیں توکا کہ قبر ءَ جو ہستیں جناں، قبر ءِ دو طریقہ ہیں، یکے جو ہستیں درمیان ءَ چہ برنت، یکے سیڈا چہ۔ تو براتے ءِ سوال اشیں کہ اگر یکے درمیان ءَ بری یا کہ سیڈا، تو اشی جو ہستیں ما میت ءِ دفن کنگ ءِ طریقہ چون بیت؟ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد۔ جی، قبر ءِ تہا جنگ ءِ دو طریقہ ہیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیت، حدیث ءَ، اللحد لنا والشق لغيرنا۔ جی۔ یکیا لحد گوشنت و یکیا شق گوشنت۔ جی۔ لحد ہمایا گوشنت کہ آ کشبر یا گوربر گوشنت۔ مثلاً قبلہ نیمگا ہما قبر ءِ کشا ٹنگ کننت و جاگہ میت ءِ بنائیناں۔ شق ہمایا گوشاں، گیشتر مئے ملکا ہمے قبر ءِ درمیان ءَ میت ءِ جاگہ بنائیناں، شیا شق گوشاں۔ جی۔ لحد ہما گوربر و کشبر ءَ گوشاں۔ حدیث ءَ ہست، رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیت، اللحد لنا والشق لغيرنا۔ جی۔ لحد مئے واسطہ ایں، یعنی مئے واسطہ، امت محمد صلی اللہ علیہ وسلم ءِ مسلمانانی واسطہ، ہمے گوربر، کشبر کہ قبلہ نیمگا بی، جی۔ جننت، والشق لغيرنا، آ درمیانا ایدگرانی واسطہ، یعنی اہل کتاب و کافرانی۔ یعنی اے کشبر ہم پدا قبلہ نیمگا بی۔ جی۔ البتہ افضلیت تر ہمشیں کہ مردم گوربر، کشبر بکن، یعنی میت ءِ قبرا جاں، ہم میت ءِ جاگہ کشا بکن۔ جی۔ اے بہتر و افضل تر اگہ امکانی بو۔ جی۔ پرچہ بازیں جاگہ امکان نبی، بوت کہ ہنچیں زمین ریک والا، جی۔ تو کشے بجنے آ کپی، امکانی نی۔ اگاں اودا کہ امکان نبو، ضروری و المی نہیں کہ مردم ہر حالا بگشی من کشے کنن، توکے جنگے ہم جواز ہستے۔ جی۔ یعنی افضلیت تر ہمشی کہ مردمی ہما گوربر بکن، کشے بکن۔ پرچہ امام نووی بیان فرمانی کہ ای چیزے سرا علمایانی اجماع ایں کہ اگاں یکے کشبر کن شر یا توکے کن شر، دوئیں چیز جائز ایں۔ ہاں، اگاں زمین ہنچینی بو کہ زمین نا کپگ امکان نی، ریک وغیرہ نہیں وت داری، جی۔ افضل تر ہمشی کہ مردم میت جاگہ کشبر بکن، ہما سیڈے بکن۔ بلے اگاں زمین ہنچینے کہ ہاک ریچی، اشی تا ہچ وڑیں ممانعت نی کہ مردمی درمیانا بکن۔ جی۔ اور ہمے وڑا سنت ہمشی وقتی کہ میت ءَ قبر ءِ تہا ایر دیاں، چہ پادوم ءَ، یعنی میت ءَ ایر کنن، چہ پادوم نیمگا آئی سرا جہل بکننت و قبر تہا بیاراں۔ اور پدا ہمے مردم کہ زورنت و ایر کنن، ہنچو زوراں وتی دستے کنن پہ ایر کنگا، بگشاں بسم اللہ وعلی ملت رسول اللہ، یا بگشاں وبسم اللہ وعلی سنت رسول اللہ، یعنی دوئیں ثابتاں چہ حدیث ءَ۔ اور ہمے وڑا وقتے کہ میت ءَ ایر کنن تو میت ءَ قبر ءِ تہا راستیں نیمگ ءَ ایر بکن، یعنی کشا راستیں نیمگ ءَ آئی ءَ بواپیناں قبر ءِ تہا اور آئی دیم گوں قبلہ ءَ بہ بی۔ اے یعنی اتفاق ایں چاریں مذاہبانی، شی تہا ہچ وڑیں اختلافے نے۔ جی۔ اور ہمے وڑا میت ءِ دیم گوں قبلہ نیمگا بی، یعنی کشے واپیناں، وقتے کہ کشے ایر کناں، پدا ہمے کفن ءِ سے اندے بند گرہنش بستہ، جی، جی۔ پچ یکے پادوما، یکے درمیانا، یکے سرا، جی۔ اشانا پدا پچ بکناں۔ اش سرا ہم اختلاف نے، اتفاق ایں چاریں مذاہبانی۔ و لہتے گوشی کہ میت ءِ دیما ہم پدا پچ بکناں، یعنی اے راستیں گورا ہاک سرا بکناں، لہتے گوشی پچی مکناں، اشی ہم گنجائش دوئیں ہا۔ حضرت عمر رضی اللہ عنہ ثابت ایں کہ میت ءِ مثلاً دیما پدا پچ بکناں، راستیں کشا ہاک سرا بکناں، اور چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ چشیں ثبوت نے۔ یعنی دوئیں وڑ جائز ایں، یکے میت ءِ دیما پدا ڈنا کنت و اے کشا بنا کن ہاکانی سرا، یا ڈنا نہ کن، اشتا ہچ وڑیں ممانعت۔